ادا. ها. اي ڪم ڪار سڄو ڪيو آ ايڏو ڪم هاڻ هڪ ماڻهو مان ايڏو ڪم ڪيو آ ٻيو ماڻهو ڏيندو ڪر گڏ مان سان. ڪم هاڻ ٿي ويو نه. ها. ٽينشن ناهي نه. ڪجهه به نه. ايئن نه وري ڪو رهيل هجي وري. نه نه صفا مان ختم ڪري آيو آهيان هاڻي ڇو ڀلا. هل ٺيڪ آ پاڻي پيائي پوء پئسا ڏيان سودو ٻودو وٺي آ پاڻي پيائي هلي. پاڻي ڪهڙو مٺو شربت وارو هو منرل واٽر هو يا جامي شيري. پهريون دفعو پيائيندو يا. نه پڇان ٿو نه. ابا نلڪي مان ڀري آ جان ڇڏائي. نلڪي جو يا ڪٽوري خراب آ هلي ئي ڪونه ٿو ڪلهه کان وٺي. موٽر هلائيس بابا موٽر هلائيس بس ڇڏيس. موٽر سڙي ويو خبر نه ٿي آ سوير سوير جو سڙي ويو. پوء هاڻي پاڻي جو ڪيئن ٿيندو؟ اهو ته چوان ٿو نه پوء ڪهڙو پيان شربت وارو ڏيان. نلڪو خراب آ موٽر سڙيل آ. ها. فرج ۾ پاڻي ڀريل ناهي. ها. هاڻي هيئن ڪر. ها. مٿي چڙهه ٽينٽي کي کول وڃي جيڪا ٽينڪي آهي نه. ها. انهي جي ٽونٽي کولي اتون ڀري آ. موٽر خراب آ ٽينڪي ۾ پاڻي ڪڍوايو. تون مان کي پاڻي پيايو مان پيتو. نه پيندين؟ ها. الي اسان ته توهان جي خدمت ڪيون ٿا پاڻ نه ٿا ڪيون اسان کي خدمت نه ٿا ڪيو. ٺهي ٺڪي لعنت آ منا. مان ته توکي چيم نه ادا پاڻي پيايان ٿو هاڻي چوندا ننڍي ڀاء ڏس وري خدمت نه ڪيس پاڻ نه ٿو ڪري. السلام عليڪم ڇا حال آ خير ٽاٽ مزن ۾ ٻيو خير آ خوش آ. مس مس آيو آ. ها يار ڇا ڪيون وڏو سفر هو وا ٿڪي پياسي. ها. ها يار. اوڙي ماما ميراجا. ها بسم الله ٻيا خير آ خوش آ. خير خير. ٽاٽ مزي ۾. تون به خوش لاڳو پيو آ نه. ها خير لڳو پيو اهو پاڻي ته پي آء. ڇا ادا ڇا ٿيو. هن جي آسري تو به پاڻي پيتو، پاڻي توکي مان پيئائيندم، تون کائڻ پيئڻ جي ڳالهه ڪر ته ڇا کائيندين؟ يار اصل سفر ۾ مان کائيندو پيئندو ناهيان ڇو ته دل خراب ٿيندي آ. ماني لازمي کائيندم. ماني ته کائيندين ته ڇيلو هجي، مرغي هجي ۽ انڊا هجن، سموسا هجن، پڪوڙا هجن، سبزي هجي، ڀينڊي هجي، دال هجي، کير هجي، لسي هجي. ادا بس منهنجو روح سرڪي ٿو ايڏو نه کارائيس. ها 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 جيڪو چئو. بس اڌ ڪلو گهراء پوء هاڻي مرغي گهرايان يا ڇيلي جو گهرايان بس اڌ ڪلو گهرائي. هيئن ڪر. ابا جي. او ڪاسائي ناهي اهو مارو يار خالد ڊول مرغي وارو. ها جيڪو کڻندائون. انهي کان بس اڌ ڪلو وٺي آ نه ڪلو وٺي آ. سٺي معنيٰ. ها هڪ نمبر. زبردست. ماما مير ويهجانء هتي اڳي نه ويهجانء ماني کان. مان هاڻي ڀلا اڳي ڪاڏي ويندم آيو توهان ڏي آ ته ويندم وري ڪاڏي. هيئن وڃان سچو. جلدي اچ ڀاء جلدي اچ. ٻيو ٻڌاء. خير لڳو پيو امن. تڪليف ته نه آئي رستي ۾. يار ٿوري گهڻي سفر جي ٿئي ٿو پيو. صفا سڪ سڪي ويو. ها يار ڳالهه ڇڏي ڏي. ها ڏٻرو ٿي ويو ڇا ٿيو ٿي. ڪم به آهن ڀاء ڏسين ٿو. ڪم ته تنهنجا ڇوڪرا ڪرندا تون ته ويٺو هوندو آهين دخل تي. پر پوء به ڏسين ٿو هاڻي ٽينشن آ هلي وڏي ڳالهه آ. ويٺو آ نه ماما مير. ها مان ته ويٺو آهيان. ڏي هل. ابا ماما مير ويٺو آ مان جو ويو تڏهن ها ويٺو آ نه. ويٺو اڙي وٺي آئين گوشت. نه. ڇو. تان چئو معنيٰ ڪلو گوشت وٺي آ انهي مرغي واري کان نه سٺو. ها سٺو. مان ويومانس مان چيو بابا آڌو کيرو چوي ٿو. ڪلو گوشت ڏي پر سٺو صفا هڪ نمبر. ها. مان کي چيائين مان توکي گوشت اهڙو ڏيان ٿو صفا معنيٰ مکڻ. مان چيو هاڻي گوشت جڏهن مکڻ. منهنجو نالو کڻندين ته شيء سٺي ملندئي نه. مان چيو جڏهن گوشت ۽ مکڻ هڪڙي ڳالهه آهي ته پوء مکڻ ڇو نه وٺان. معنيٰ گوشت ڪينسل ڪئي. ڪيم آيم سڌو مکڻ واري. مکڻ به صحيح آهي صحيح آهي. ٻه ٽي مانيون وجهائي ڪڻڪ جون مٺائي به گهرائي. ٻڌ ته صحيح نه ادا وري. آيم سڌو مکڻ واري ڏي مکڻ واري کي چيم ته ڳالهه ٻڌ. ڪلو مکڻ ڏي صفا سٺو، ادا کيرو چوي ٿو. اهو به منهنجي عزت ڪندو. ديوان آهي نه اهو مکڻ وارو. اهو. مان کي چيائين، مکڻ اهڙو ٿو ڏيانء صفا معنيٰ هيء ماکي. مان چيو هاڻي جڏهن ماکي ۽. ملئي اٿي منهنجي شهر ۾. وڏي وڏي سائين جيڪو هڪ آهي. مرغي وارو به سڃاڻي ٿو مکڻ وارو به. ها وڏي. پوء وري مان چيم جڏهن هاڻي مکڻ ۽ ماکي هڪڙي ڳالهه آ ته پوء هي ڀر وارو جيڪو هيٺئون دڪان آ اهو ڇمون وارو. مان چيو هتئون مان ماکي ڇو نه وٺان. معنيٰ وري مکڻ ڪينسل ڪئي. ها ته ڳالهه هڪڙي به پئي نه مان چيو ماکي مکڻ ماکي به صحيح آهي يار ماکي ڪنهن کي رسي هاڻي سبحان الله کڻي آ ماکي پليٽ ۾ ٻه پليٽا کڻي آ مان به کائيندم چمچا وڌيون چين. ڳالهه ته ٻڌ نه ادا اڳي آ پوء وري آيم ماکي واري ڏي مان ماکي واري کي چيم مان چيو بابا ماما جيڪو آ سو منهنجو ادو ڀاء جيڪو آ کيرو چوي ٿو. اهو ته سڃاڻيندو آ ماکي. ڪلو ماکي جو پر سٺو. صاف صفا ائين صاف. ان چيو بابا توکي ماکي مان اهڙي ٿو ڏيان صاف ائين صفا سٿري جيئن پاڻي صاف هوندو آ نه ڇٻاب. اهڙو پوء مان چيو پاڻي ته گهر به آهي. پوء اتو چيو نه بس گلاس ڀري ڏيان مامي مير کي. هاڻي نه مرغي آندئي نه مکڻ نه ماکي وري پاڻي چئين گهر آهي. گهر ته ڪو خبر ٿي نلڪو خراب آ موٽر سڙيل آ. شربت پيو آهي ٺاهي ڏيانس ٿو نه. هي اهڙي لعنت آهي. ڇو ماما. توکي به شاديون ڪرائيندو خرچ ڪندو ديڳيون لاهيندو. ها ها ڇو. دهل وڄائيندو. اهي ٻاٽا نه تنهنجي منهن تي وڄائي هاڻ تئو اٿو تئو. ڇا ٿو چوين ٻڌ. تئو اٿو تئو. ها ها ڇو ماني ڇا تي. ها تون کڻي آ گهمائي مانجي منهن تي به پنهنجي منهن تي به. هاڻي ائين مهمانن کي ائين هڪ ڪم ڪري ٿو سهي، هڪ ڪم ڪري، هڪ ڪم ڪري ٿو سهي. هڻي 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 هل هل نڀاڳا هل. ڪم ته ڪيان ٿو. ڪم ڪري ٿو پيو. ادا ويهه تون بس هاڻي هوٽل تان پڪي پڪائي هلي کائون ٿا، ٻيو هاڻي ڇا ڪيون. هل پوء ذائقا تي وٺي هلجانء. تون به وري فرمائش آ، ڪي پي هوٽل ڀلو آ. ها اهو نالو وسري ويو نه هن جي توائي ۾. واهه جي دال پچائي ٿو ڪارن مرچن ۾ اچ ڍڪ ڀريس. هيڏو وڏو هوٽل وري ڪارائيندي دال. اڙي آهي ته هر شيء پر دال ابو اچ ته کارائي اچ اچ اچ. اڇا اڇا. شربت جامع شيري اهو ٺاهي ڏيانس ٿو نه. هاڻي تون چئو تئو اٿو گهر ۾؟ تئو اٿو گهر ۾ چئو مان ڇو وا چئو بس مليو نه منهنجي منهن تي. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.